روز جيئي ٿي روز مري. مان ته بيرحم زماني جي زندان ۾ قيد هيس، جتي حقيقت ۽ سچائي جو خون ٿيندو آ. تون ته مون کي سمجهڻ جي ڪوشش ڪر. مان هڪ معصوم جي ماء آهيان ۽ ڪنهن بيدرد انسان جي وني. ته پوء جيڪي واعدا، وچن ۽ سر جا قسم کڻڻ، اهي سڀ ڇا هيو؟ سدوري، ڇا هن زماني ۾ اهڙا به طوفان ايندا آهن، جنهن ۾ روح جدا ٿي ويندا آهن ۽ جسمن ۾ خاموشي ٿي ويندي آهي؟ اهو سڀ ڇا هيو سدوري؟ جيڪڏهن محبت هئي به سهي نه، ته اڄ ان محبت کان وڌيڪ مان توسان نفرت ڪندي آهيان ۽ مان نٿي چاهيان ته تون منهنجي نفرت جي باهه ۾ سڙين. تنهنجي نفرت سان مون کي محبت آ ۽ زندگي ڀر ڪندو رهندس. اهو حق مون کان تون به نٿي کسي سگهين. ائين نه ٿئي جو رڙيون ڪري مان سڄي ڳوٺ کي گڏ ڪيان ۽ ڳوٺ وارا توکي هتان ڌڪا ڏئي ٻاهر ڪڍن. ڳوٺ وارا گهرائي منهنجي بيعزتي ڪرائيندينء؟ پنهنجي مڙس جي بيعزتي ڪرائيندينء؟ واهه سدوري واهه، واهه تنهنجي محبت. روز جيئي ٿي. ڇا ٿيو آهي جي سدوري؟ ماما، ماما مان نڀاڳي ڇو آهيان؟ نه سور ٿو کٽي، نه ئي وري درد ٿا گهٽجن. آخر هيء حياتي ايڏي ڊگهي ڇو ٿي وئي آ؟ ڪير ٿو چئي ته تون نڀاڳي آهين؟ تون ته چنڊ جي امڙ آهين. ڇو ته رات جي ويل ۾ نياڻيون چنڊ کي پنهنجو پٽ سمجهنديون آهن. نه ماما نه، ائين ٿو لڳي، ائين ٿو لڳي ڄڻ مان لاوارث آهيان، دڳ تان لڌل، دڳ تان لڌل هڪڙو ننڍڙو ٻار آهيان مان. نه ڌي، ائين نه چئو. تون ته سدوري آهين. پنهنجا لڙڪ لڪائي تنهنجا لڙڪ اگهندو آهيان. امڙ، جيڪڏهن سور کوليندينء نه ته پوء ٻڌڻ جي سگهه به ڪونه رهندئي. مان سمجهان ٿي ماما، توهان جي الفاظن ۾ درد لڪيل آهي. سڀ سمجهان ٿي. ايتري چري ناهيان ماما، توهان جي درد سور کي مان به محسوس ڪري سگهان ٿي. بس تڏهن ته چوانء ٿو نه تون خوش هج. مون کي ٻيو ڪجهه به نه گهرجي. منهنجو ته ڪير به ناهي. مان ندوري آهيان. سڀ ڇڏي هليا. بس ماما هڪ تنهنجو سهارو مون کي مليو آهي. توکان سوا ته هن ڪل ڪائنات ۾ هاڻي مون کي ڪوئي نظر نه ٿو اچي. منهنجو ڪوئي ڪونهي. جنهن جو ڪير به نه هوندو آهي نه منهنجي امڙ، انهي جو رب هوندو آهي. تون فڪر نه ڪر، مان توسان گڏ آهيان. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.